نصیر آباد ءِ تھانہ بابا کوٹ ءِ سیمسراں غلام حسین عمرانی ءَ سلاہ بندیں مردمانی تیرگواری ءَ یک مردمے کشگ بیتگ۔ پولیس ویل ءِ جاہ ءَ سر بوتگ ءُ لاش دست گپتگ۔ پولیس ءِ گوشگ انت کہ ویل ءَ پد ملزم جستگاں، ویل کوھنیں دژمنی ءِ سبب پیش اتکگ۔ بلوچستان ہائی کورٹ ءَ یک رندے پدا بی این پی ءِ سروک سردار اختر مینگل ءِ نام گپتی درست قرار داتگ ءُ میر شفیق الرحمان مینگل ءِ نیمگ ءَ جم داتگیں کاگد رد کتگ۔ بی این پی ءِ بنجاہی رہشون ایڈووکیٹ ساجد ترین ءِ گوشگ انت کہ اگاں مخالفین 100 رندا بی این پی ءِ ہلاپ درخواست بہ دیاں، ما پد کنز نہ بئیں۔ الیکشن کمیشن ءَ انٹرا پارٹی گچینکاری نہ کنائینگ ءِ سرا 13 سیاسی گل ڈی لسٹ کتگاں۔ سیاسی گلانی انٹرا پارٹی گچینکاری نہ کنائینگ ءِ معاملہ ءِ سرا فیصلہ محفوظ۔ فیصلہ الیکشن کمیشن ءَ اشکنائینتگ۔ فیصلہ ءَ گوشگ بوتگ کہ سیاسی گلانی رویہ غیر سنجیدہ بوتگ ءُ دو گلانی انٹرا پارٹی گچینکاری قبول ءُ 13 رد کنگ بیتگاں۔ کوئٹہ ءِ دمگ جناح ٹاؤن ءَ گیس لیکیج ءِ سبب ءَ تراکے بوتگ۔ تراک ءِ سبب ءَ یک چکے بیران ءُ چار مردم ٹپی۔ تراک ءِ جہمندی ماڑی سیمی منزل ءِ فلیٹ ءَ بیتگ۔ تراک ءِ سبب ءَ فلیٹ باز اثرمند بیتگ۔ ماڑی ءِ سنگ کڈکانی سرا کپتگاں۔ کڈکانی تہا موجودیں یک چکے بیران ءُ یک زالبولے ٹپی بوتگ۔ فلیٹ ءِ تہا سئے مردم ٹپی بوتگاں۔ پختونخوا میپ ءِ چیئرمین محمود خان اچکزئی حلقہ این اے 265 پشین ءَ مولانا فضل الرحمان ءِ حق ءَ دست بردار۔ محمود خان اچکزئی ءَ اے سیٹ ءِ سرا پارٹی وتی نام گپتی کاگدانی واتر زورگ ءِ کڈنی داتگ۔ جیکب آباد ءَ مزدہ ءِ ڈک ورگ ءِ سبب ءَ یک مردمے بیران ءُ دو مردم ٹپی۔ ویل ءَ پد ڈرائیور جستگ۔ پولیس ءَ لاش ءُ ٹپی ہژدری کاروائی ءِ واستہ سول ہسپتال ءَ سر کتگ۔ موٹر سائیکل سوار ءَ چہ شکارپور ءَ جیکب آباد ءَ روگ بوتگ۔ I am F ءِ ایگزیکٹو بورڈ ءَ پاکستان ءَ 70 کروڑ ڈالر دیگ ءِ منظوری داتگ۔ اے 70 کروڑ ڈالر مروچی پاکستان ءَ رساں۔ I am F ءِ ربالکار ءِ ردا چرے منظوری ءَ پد پاکستان ءِ واستہ درستی 1 ارب 90 کروڑ ڈالر جاری کنگ بیت۔ ورلڈ بینک ءِ گوشگ انت کہ پاکستان ءِ گچینکاریانی سرا سیاسی غیر یقینی جاورانی سبب ءَ معاشی دیمروی اثرمند بوت کنت۔ غیر یقینی جاورانی ہلاس کنگ ءِ واستہ گچینکاریاں پد دیمروی ءِ گہتری اتک کنت۔ اے سال ءَ پاکستان ءَ ہوار زرباری ایشیا ءِ ملک ءَ گچینکاری باں۔ سپریم کورٹ ءِ جج جسٹس اعجاز الحسن ءَ چہ وتی اگدہ ءَ چہ دست کشی داتگ۔ اعجاز الحسن ءَ گوشتگ کہ سپریم کورٹ ءِ جج ءِ بستار ءَ وتی کار گیش دیم ءَ برت نہ کناں۔ آرٹیکل 206 ءِ سیکشن 1 ءِ درچ ءَ وتی اگدہ ءَ چہ دستکشی دیگ ءَ انت۔ آئی ءَ وتی دستکشی صدر پاکستان ءَ دیم داتگ۔ بلوچستان ءِ گیشتریں دمگاں موسم سک سارت انت۔ محکمہ موسمیات ءَ بلوچستان ءِ موسم ءِ ہشک ءُ سارت بوھگ ءِ گمان پدر کتگ۔ کلات ءَ کم ءَ چہ کم درجہ حرارت منفی 4 ڈگری سینٹی گریڈ ریکارڈ۔ دومی نیمگ ءَ ترندیں سارتی ءُ گیس ءِ تنگی ءَ مہلوک گیش تکانسر کتگ۔ نوکنڈی ءَ بلوچ اسٹوڈنٹس ایکشن کمیٹی ءِ چیر دستی ءَ بلوچستان کتاب کاروان ءِ نام ءَ نوکنڈی ءِ بازار ءَ یک روچی کتاب ءِ میلہ اسٹال جنگ بیتگ۔ اسٹال ءِ سرا نودربر، سیاسی ءُ لبزانکی مردماں کتاب بہا گپتگ۔ مردماں گوشتگ کہ بلوچستان ءِ وانگجاہ اظہار رائے ءُ سیاسی بندشانی بنجل جوڑ بیتگاں۔ سول ہسپتال ٹھٹہ ءَ جوڑ کتگیں انڈس بلڈ بینک ءِ ملازماں پگارانی بندش ءِ ہلاپ ءَ لیبارٹری بند کتگ ءُ بلڈ بینک ءِ دیما نندانک جتگ۔ دومی نیمگ ءَ لیبارٹری ءِ بندش ءِ سبب ءَ نادراہ ہون ءِ واستہ جنجال پیش آہگ ءَ انت۔ کندکوٹ ءُ آئی ءِ کش گور ءَ ترندیں سارتی ءُ مج ءِ سبب ءَ مہلوک تکانسر ءُ پریشان انت۔ مج ءِ سبب ءَ حد نگاہ باز کمی، مہلوک ءَ سفر کنگ ءَ جنجال پیش آہگ ءَ انت۔ دومی نیمگ ءَ ترندیں سارتی ءَ مہلوک ءِ جنجال گیش کتگ۔ شہداد کوٹ شہر ءِ گیشتری دمگ گند ءُ گسرانی آکوٹ جوڑ بوتگ۔ میونسپل کمیٹی شہر ءِ صفائی ءَ بے سوب۔ میونسپل کمیٹی ءِ مزنیں کساس ءَ وائٹ کالر، سیاسی سفارشی ملازم بھرتی کنگ بیتگاں۔ چریشی سبب ءَ شہر گند ءُ گسرانی آکوٹ ءَ بدل بیتگ۔